سلام كبرات تخاتلتي داسني اكسترا نحجاب استدالو وزيناتات ناي سودان توقعات حيلتات حدش سمع غيرهم مهلاو مقلاصو او ايتيبيا سفاريكوم اغلغلوت مزوار ገንዘብ በሞባይል ከህብ መኳነ محبارو ሚኒስትር ወጻኢ ጉዳይ ቻይና መራሒ ኤርትራ ናብ ቻይና ዑደት ከገብሪ በመባል አውጪዎ ዘሎ መግለጽን ደቡብ አፍሪካ ንሩሲያ ወታደራዊ ሓገዝ ጌራተላ ዝብል በአምባሳደር አሜሪካ ኣብታ ሃገር ዘቀረበ ክስን ካለን ዘጠቃለለ ክኸውን ኣብዛ ቻናል ድማ ናይ ወትር ተኸታተልትን ምዃን ሳብስክራይብ ክትገብሩን ናታናይ ደወል ምልክት ክትጥውቁን بخبري يعدمكم اتم كب 15 ميازيا جميرهم اب حيال وقت تصميدم زلو بالجنرال عبد الفتاح البرهانن جنرال محمد حمدان دغلو زمرو حيلة السودان سب اورد اتنخاتن دحنا السلاموين سبات كحلون وكانت تسمعوا سمع مقراس تخسن مغبارغن كسمعوا كم زي كالو تغاليصو كلتيم وغنات بمونغونيا السعود عربن امريكان اب جدا كغبرو صن حزته امريكا مونغوم زلو فللي ازي غفح كم زخونه بمحبار اتزته كبيت كم زنبره غاليصا بالجنرال عبد الفتاح البرهان زمرو سراوي السودان بالجنرال محمد حمدان دغلو زمرحو سراويت حيلتات قلطف دغف بوغنم ابزوص ومغلصي سب اورد نابتم حاجز زدليم وغنات نخبصحن سبات كابتو وغز كايدل زلو بوتاتات نخليون كم زفقد حبيرم اتزته كاب زجمر 10 معلتات اوصيري زلا غناون اتسمع تبصيح زلو سمعت بخمي تكبر ابزبل تكنيكاو نطبتاتن اتكساف حجي كسمعلو زي قالو مقراس حساب زملكت بمونغونيت سعود عربن امريكان زته يقصلو خم زلو تحبيرلا اتب حج زكاية زته زلق زخونه فتحنا مركابن اتي كاب 15 ميازيا جميرو اب سودان بفلاي كاب رأس كتما كارتو من كبابيان زكاية زلو روسون وق ما قدمتا نخقبرلو زخل سمع نخفرم بوزحات تسفا انبيرو مالو تمال حموس كارتوم بخبيت كوينات تناويص اكوان توعلت بتزماده كرن كلغنا كونتات كاب معلتنا معلتي ان هذا اي خيط كم زله يزغلاص اتو كوينات بمسرت سيفيلاو مساغر منغستن متكال زنبر وعل بجنرال محمد حمدان دغلو زمرحو سراويت حيلتات قلطف دغف ناب سرع سراويت كصنبرو نزقربلهم حتى سلازنا صقويو اما فارق ميازيا جميرو بسنك تكوينات لعل 700 شح حساب كفانا قلن كله قصر نايتهم كاب سودان ناب قرا وتهاجرات زهاد مزلو سوداناويان ناب 800 شح كعرك كم زخل ودو حورات هاجرات ابز حلف سومن مغلاص ذكريو كم امريكان سعود عربن زا مسلا نقداي سودان شمغلا زلوا هاجرات اتي ازوم تواغات وغنات ناب حدث سمع مبصح زغربو زلوا مسامع حسابات سودان نابي قص اختمرح تخل وسان سلازخونه امواطر ينقنيان نزي مراغص زخونكا امريكا تيام مونغوم زلو فلي ازي غفح كم زخونه بمحبار اتزته كبيت كم زنبره مغلاص ايو اب سودان كينات دو كبل انت خوينو امريكان سعوديان ابتم بخلت ام جنرالات تلاقيهم اب جده زركبو ثلاثه تزاتيتين كمركوسا سودان بعمر البشير ل3 عامات مستمرحت قدم 4 عامات بحزب استودب سلامو سلف مستجمره وتهدروا حيله تحويسويو اتسرعت اليو زوم حجي اب رسم تصميدم زلو كلتا جنرالات ابزوان نمولو سمع مقراس سخسخ بصح زلو تخلو عزيز ابيب مخانه جمتات كوهاب صنيحيو ازازي سراوي سودان جنرال عبد الفتاح البرهان نسو نتحقاو منقس زوكل حقاو بريزيدنت الاولو بيت مخر سودانن لعلوي حلاف سراوي سودان كم زخونن نتبي حميت الزفلت جنرال محمد حمدان دغلو كم تقاوم غيري زحاسبو انتونه كساب الزكوينات زولع حميتون مكتل ازاز سراوي سودانن مكتل بريزيدنت الاولو بيت مخر سودان سلازنبره ننفسو كم تقاومي اي حسبانيو نتاقندي ماكل كوينات كوينا زلا كارتوم زبزح كفاله اب تحت حميتي زلا لوقات جنرال عبد الفتاح البرهان نفس معكو بصحن تخوينم سراويت حميتي كاب كارتوم يوصا زبل نطبي كم قدم خونات كم زخل كجمات مصنح زفلت كوينو ازي نتزته كبيت كاب زغبرو نطبتات مخوني جمات قندي ابتنتهم شمغلتي نمفتحو قدل كخونم زخل نطبون از كم زخونه فصام دايركتور وورلد بيس فاونديشن بوليتيكا سودان عمي قفلط زلون ممر حقن دبلوماسن اب يونيفرسيتي توفتس اليكس دوال قدم 4 معلتات غليص نيريو كلتيم تزاتيتي حجاب سعود زبصحو سمع حيل ميزان نابي غصو كمرح يخل قرص زهب سلازخونه بطنقاقه كايدو قدنيو ابز زته استعبلله اب بوليتيكاو معبلالو سلازي ترفو سفاريكوم زتبهاله عرموش شاونا كينيا تكال تيليكوم اب ايثيوبيا اغلغلوت غنزب مزوار موبايل ككايد فقاد رخيبو سفاريكوم ابز حلف عمت ورحن حاسيو ابتان عمتات اب اهغور افريقيا كابز عبي عصوات عداغاتات حنت زنبرت ايثيوبيا سرح زجمره اتب منقس زونن ايثيو تيليكوم ابتال علميتن 10 مليون حزب زنبرو لهاجر اتنكو بحتى اغلغلوت تيليكومن موبايل غنزبن زهب كوانت نبره ايثيوبيا ب 2021 نعلم لخويان تجارت عداغ اب مخفات بسفاريكوم زمرحت امرت
ኣብታ ሃገር ንኽሰርሕ ፍቓድ ሂባ ሃገራዊ ባንኪ ኢትዮጵያ ትማሊ ሓሙስ ኣብ ዘውፅኦ መግለጺ መሃብ ፍቓድ ሞባይል ገንዘብ ነቲ ምዕባይ ፋይናንሳዊ ምህዞን ኣብ ዕዳጋ ኢትዮጵያ ምትእታውን ዝብል ቀጻሊ ዕላማታቱ ዘንጸባርቕ ምዃኑ ገሊጹ ዋና ኣካያዲ ስራሕ ሳፋሪኮም ፒተር ንዳግዋ እቲ ኩባንያ እዚ ዓመት እዚ ቀድሚ ምዝዛሙ ኣብታ ሃገር ሞባይል ፋይናንሳዊ ኣገልግሎት ከም ዘቕርብ ሓቢሩሎ ኢትዮጵያ ኣብ ዘን ዝሓለፈ ኣዋርሕ ኣብ ኣገልግሎት ምዝውዋር ገንዘብ ብሞባይል ርኡይ ዕብየት ከም ዘርአየት ይፍለጥ ተሳትፎ ሳፋሪኮም ነቲ ዕዳጋ ተወዳዳሪ ብምግባር ናህሪ ዋጋታት ክገትእ ትጽቢት ይግበረሉ ቅድሚ ክልተ ሰሙን እቶም ሰብ መዚ ሰባት ናብ ዲጂታላዊ ክፍሊ ንምጥፋእ ንሞባይል ማኒ ኣብ መደበራት ነዳድን መንግስታዊ ትካላት ፋይናንስን እንኮ መንገዲ መኽፈሊ ዝገበር ስጉምታት ኣታኣታትዮም ነይሮም ዓለም ለኸ ምትሕብባር ንኢትዮጵያ ዝተባሃለ ሳፋሪኮም ዝመርሖ ጥምረት ኩባንያታት መጀመርታ 5 ዓመት ስርሑ ንኣስታት 1000 ሰባት ዕድል ስራሕ ክፈጥርን ልዕሊ 2 ቢልዮን ዶላር ወፍሪ ክገብርን መደብ ከም ዝነበረ ይዝከር እቲ ኣብ ዝሓለፈ ዓመት ስራሕ ክጅምር መደብ ዝነበረ ኬንያዊ ትካል እቲ ኣብ ኢትዮጵያ ክገብሮ ዝወጠነ ወፍሪ ብኩናት ትግራይ ከም ዝተጸልወ ገሊጹ ነይሩ እዩ ሚኒስትሪ ወጻኢ ጉዳይ ቻይና ኣብ ዕላዊ መርበብ ሓበሬቱ ኣውፂኡ ኣብ ዘሎ መግለጺ ፕሬዚደንት ኤርትራ ዝመጽእ 14 ግንቦት ናብ ቻይና ዕላዊ ምብጻሕ ክገብር እየ ኢሉ ኣብቲ ኣብ ዕላዊ መርበብ ሚኒስትሪ ወጻኢ ጉዳይ ቻይና ወፂ ዘሎ ሓበሬታ ብዛዕባ እቲ ምብጻሕ ዕላዊ ዝገበረ ወሃቢ ቃል ሚኒስትሪ ወጻኢ ጉዳይ ቻይና ሁዋ ቹንየንግ ከም ዝኾነ ክገልጽ እንከሎ ናይቲ ወሃቢ ቃል መግለጺ ኸ ኣብቲ መርበብ ሓበሬታ ተዘርጊሕሎ መግለጺ ናይቲ ኣፈኛ ሚኒስትሪ ወጻኢ ጉዳይ ቻይና ዝኾነ ሁ ቹንየንግ ድማ ቃል ብቃሉ ብመሰረት ፕሬዚደንት ቻይና ሺ ጂንፒንግ ዘቕረበ ዕድመ ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ናይ ሃገር ኤርትራ ካብ 14 ግንቦት ጀሚሩ ናብ ቻይና መንግስታዊ ዑደት ክጅምር እዩ ዝብል እዩ ንኩናት ትግራይ ከብቅዕ ዝገበረ ስምዕ ፕሪቶሪያ ዝከታተል ጉጅለ ልኡኽ ሕብረት ኣፍሪቃ ናብ ወረዳ ኢሮብ ከተማ ደውሓን ከይሓልፍ ብሰራዊት ኤርትራ ተኸልኪሉ ክብላ ማዕከናት ዜና ትግራይ ሓቢረን ጉጅለ ተልእኾ ምክትታል ምርግጋፅን ምኽባርን ሕብረት ኣፍሪቃ ናብ ዛላምበሳን ደውሓንን ኣብ ዝተጓዓዘሉ እዋን ኣብ ከባቢ ሶቮያ ኣብ ዝተተኽለ ኬላ ተኸልኪሉ ኣይተሓልፍን ተባሂሉ ከም ዝተመለሰ መምሕዳር ዞባ ምብራቕ ትግራይ ኣፍሊጡ ክብላ እውን ተን ማዕከናት ገሊፀን ኣለዋ እቲ ጉጅለ ልኡኽ ሰራዊት ኤርትራ ኣብ መሬት ዞባ ምብራቕ ትግራይ ምህላውን ዘይምህላውን ንምርግጋጽ ኩነታት ጸጥታ ሕብረተሰብ ተከባበን ንምዕዛብ ናብ ዓዲ ግራት ከም ዝተጓዓዘ ዝገልጸ እቲ ዜና ሰራዊት ኤርትራ ክሳብ ሕጂ ኣብ ገለ ቦታታት ኢሮብን ገሎ መኸዳን ኣሎ ክብል እውን ሓቢሩ ነዚ ብዝመልከት መንግስቲ ፌደራል ኢትዮጵያ ይኹን ነቲ ተኸታታሊ ኣካል ዝለኣኸ ሕብረት ኣፍሪቃ ዝወፅእ መግለጺ የለን ደቡብ ኣፍሪቃ ኣብ ዩክሬን ኣብ ዝካየድ ዘሎ ኩናት ሩስያን ዩክሬንን ዘይሻራዊት ምዃና ብወግዒ እኳ እንተገለጸት ንሩስያ ግን ኣጽዋር ከም ዝቐረበት ኣምባሳደር ኣሜሪካ ኣብ ደቡብ ኣፍሪቃ ከሲሱ መሰረት ኣምባሳደር ኣሜሪካ ኣብ ደቡብ ኣፍሪቃ ሩበን ኣብ ዝሓለፈ ወርሒ ታሕሳስ ኣጽዋርን ካልእ ተተኮስትን ዝጸዓነት መርከብ ሩስያ ኣብ ኬፕታውን ከም ዝነበረት ገሊጹ ቤት ጽሕፈት ፕሬዚደንት ደቡብ ኣፍሪቃ ሰሪል ራማፎሳ በቲ ኣምባሳደር ዝቐረበ ክሲ ዝኾነ ዘድግፎ መርትዖ ከም ዘይቀረበ ክገልጽ እንከሎ ቁጥዕኡ ገሊጹሎ ደቡብ ኣፍሪቃ ብዛዕባ ወራር ዩክሬን ሻራዊት ኮይና ክትቀጽል ምዃና እውን ሓቢራላ ኣምባሳደር ኣሜሪካ ትማሊ ሓሙስ ኣብ ፕሪቶሪያ ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለጺ ደቡብ ኣፍሪቃ ኣብቲ ግጭት ብዘለዋ ዘይሻራዊ መርገጺ ዋሽንግቶን ከም ዘሻቕለት ገሊጹ እቲ ኣምባሳደር እቲ ኣብ ቀዳማይ ሰሙን ወርሒ ታሕሳስ ኣብ ኬፕታውን ኣብ ዝርከብ መደበር ሓይሊ ባሕሪ ዝዓረፈት ናይ ጽዕነት መርከብ ሩስያ በርገጽ ኣጽዋርን ተተኮሰን ሒዛ ናብ ሩስያ ከም ዝተመልሰት ይገሊጹ እቲ ብኣምባሳደር ኣሜሪካ ዝቐረበ ንሰበስልጣን ደቡብ ኣፍሪቃ ኣሰንቢዱ ዘሎ ክሲ ንሩስያ ምዕጣቕ ኣዝዩ ከቢድ ጉዳዩ ከምኡውን ቀሊል ጉዳይ ከም ዘይኮነ ያመልክቱ ነዚ ጉዳይ ስዒቡ መንግስቲ ደቡብ ኣፍሪቃ ብጥሮታ ዝወፀ ዳኛ ዝምራሕ ናጻ መርማሪ ኣካል ከም ዘጣየሰ ወሃቢ ቃል ቤት ጽሕፈት ፕሬዚደንት እቲ ሃገር ኣፍሊጡሎ ሩስያ ኣብ ልዕሊ ዩክሬን ዘካየደቶ ወራር ኣብ ቀዳማይ ዓመት ዝኽሩ ደቡብ ኣፍሪቃ ምስ ሩስያን ቻይናን ሓበራዊ ወተሃደራዊ ልምምድ ኣካይዳ ምንባራ ኣሜሪካ ተቃውሞ ገሊጻ ነይራያ እዚ ምስ ቀዳማይ ዓመት ወራር ዩክሬን ዘጋጠመ ልምምድ ነቲ ወራር ዝድግፍ ተባሂሉ ክነቀፍ እንከሎ ሰበስልጣን እቲ ሃገር ድማ ነፂጎም እዮም ደቡብ ኣፍሪቃ ልክዕ ከምቲ ምስ ፈረንሳይን ኣሜሪካን ወተሃደራዊ ልምምድ ትገብር ምስ ቻይናን ሩስያን ዝገበረቶ ልምምድ እውን ካብኡ ከም ዘይፍለያ ትገልጽ ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም